Anniversaires de mariage يا جماعه، عليكم غير تبعتوا لنا ثاني وقولوا لنا شحال عندكم زواج وندير لكم الزرده. Automatiquement. احلى هكذاك معك حد هذاك. ونعفو بالك خويا عادل. ان شاء الله. شعار. اتبسم. روح السر. نروحوا للمحاولة الأولى، يا درا يا من درا. يا خبز الدرا. مليحة هذه. عليك. تحياتنا خونا أمين، حبيبي. تحياتنا. صباح وفيلمين هكذا يا. والله ما قدرنالوش امين. Vraiment. هو مليح أمين. هاو بدع هاو بدع. داعي في تخص مليح. Calculatrice. هذول تحياتنا la page Facebook اللي يتبعونا ثاني جيب موني، تحياتنا لكم، نحبوكم بزاف بزاف. هاو يصوني. هاو يصوني، سبحان الله. الو. صباح الخير. صباح النور. عايشة معنا. نعم. Joyeux anniversaire! يا ابن القاعدة، سنة سعيدة يا ابن القاعدة، يا حلوة لذيذة، يا مصنع جديدة، يا أمي ومعايا نحتفلوا بالبداية. وهي الولاد. وهي. واش نتوما. وهي. وانتوما 10. وهي. فيكم دراسة. إيه إيه هو هو هو. سنة. سعيدة. سنة. جديدة. إلى هنا تنتهي أغنيتنا. عليك عيشة، صباح الخير. ميرسي الانوار. Ça va لاباس؟ Joyeux anniversaire، كل عام وانت بخير. Merci, merci, c'est très gentil، ربي يفرحكم. الله يعيشك، الله يعيشك. عقلتينا عقلتينا عايشة. Oui, j'ai l'habitude de prendre la route et de mettre en écoute votre radio. Ah, bah, ça fait Ça nous fait plaisir والله. Moi aussi, ça me fait tout le plaisir est pour moi. يعيشك يعيشك. Oui. Alors قولي لي مدام، كنتي تستني فيها؟ لا لا، jamais جاتك في بالك زعما مثلا يعيطوا لك؟ Jamais ما جاتنيش في بالي، non, jamais, jamais. وزعما شكون زعما هكذا مثلا دار لك راسك؟ Ah, moi, j'ai personne qui pense à moi, à part mes enfants. Ma fille, ma D'accord. fille. شحال عندك دراري مدام؟ J'ai une fille, un garçon. ربي يشدهم لك ان شاء الله، ربي يشدهم لك. يسلمك. Alors شوفي، ما تقطعيش معنا عايشه، نروح نسمعوا ال message هذايا ونوليو. D'accord. هاي صحة، ما D'accord. تقطعيش. Merci. Anniversaire maman، كل عام وانت بخير وكل عام. Oh, merci Sheila. تيسير، je te souhaite un agréable anniversaire، ربي يطول في عمرك ويخليك لينا وتفرحي بينا ان شاء الله. Merci maman pour tout ce que tu as fait pour nous, أنا و mon frère. Merci d'être une maman généreuse, merci d'être une maman combattante, merci de nous avoir toujours soutenus et défendus. إن شاء الله يا ربي دائما أم ناجحة وأستاذة ناجحة و excuse تيسير parce que يحشم و c'est pas son truc le micro, donc je te transmets ses vœux les plus généreux. نقول لك joyeux anniversaire والعقوبة ل 100 سنة إن شاء الله، وربي دايما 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 يخليك لينا. Je t'aime maman, je t'aime énormément et c'est peut-être l'occasion pour te le dire parce que je te le dis rarement, je suis vraiment désolée et voilà, ben, je t'aimerai toujours. Merci. Bravo. Oh, Bravo. merci beaucoup, merci, merci beaucoup. Ça m'a fait vraiment plaisir. Eh ben ça fait plaisir, ça fait plaisir. Oui. ربي يشدك ليهم ان شاء الله. واش تقول لهم في الصبيحه يسمعوا فيك عيشه؟ Merci beaucoup. Hein? واش تقول لهم في الصبيحه يسمعوا راهم فيك؟ يسمعوا فيك دوكا واش مدام. نقول لهم ان شاء الله عام تاع خير. ان شاء الله. ربي يرفد علينا هذا الوباء. إن شاء الله. ويحفظ بلادنا ان شاء الله. إن شاء الله يا ربي. ويفرح les jeunes كاملين ان شاء الله، اللي يتمنى شي حاجه ربي يكملها له. ان شاء الله يا إن شاء ربي. الله. وانتم ثاني ربي يفرحكم، ربي يعاونكم، والشيء اللي راكم ديروا فيه تفرحوا كاع الناس. ربي كما انا يحفظك. دركا مع الصباح je suis j'ai eu cette occasion, je vous remercie énormément. بلا مزيه بلا مزيه، حنا ما درنا والو مدام، ولا غير لحقنا لك برك le message. Merci, c'est très gentil. نقول لك كل عام وانت بخير وربي يشدك ليهم ان شاء الله. وانتم ثاني ربي يفرحكم ان شاء الله. ان شاء الله ان شاء الله، merci. Allez, bonne journée. يسلمك. عيشه. Oui. Bye bye عيشه. Merci, c'est gentil. بسلامة بسلامة. Eh ben نقولوا سنة حلوة الكامل اليوم l'anniversaire ديالهم، كل عام وهما بخير بطول عمركم ان شاء الله. Et نقولوا ثاني les mamans ديالنا كل عام وهما بخير وربي يحفظهم لنا كامل. ونقول ليما العزيزه اليوم راه l'anniversaire تاعها، joyeux anniversaire، كل عام وهي بخير ان شاء الله. هذا c'est pas sérieux. لا لا، درنا لها l'anniversaire حنايا il y a 2 jours بالجمعه. شو شو ما يسبقوا. إيه، درنا لها l'anniversaire جماعي. انا ما عيطنا لها. لا لا لا، معليش طاطا، كل عام وانت بخير، بطول عمرك ان شاء الله وتفرحي بعدل تهني منه تزوجي عندك ما عندك حاجه. نقول لك كل عام وانت بخير، لعقوبه ان شاء الله 100 سنه، ونحبك ونموت عليك.